بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست سب بھائی سب ویورز سب سبسکرائبر خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائے تہاڈا دوست تہاڈا بھائی تہاڈا ہوسٹ, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو یہ گاں ماشاء اللہ اتھے سعودی عرب ہی ہے. بھائی شعیب صاحب جامد دے نال ایک کمپنی ہے, وہ کام کرتے ہیں مارکو. ماشاء اللہ کل ساری رشتے بھی آئے سن, اتنے ہی ملے چلے ہاں گپ شپ لائیے تو بہت اچھے نے. اللہ پاک انہاں دی زندگی کرے صحت دے نے جی. اسلام آباد تو نے ویسے پچھو بیسیکلی چیچا وطنی دے نے, چیچا وطنی اپنے زمین دو مربے تین مربے ماشاء اللہ پاک عزت دیتی نے. تو چٹ گپ شپ لگی جی, بہت اچھا لگا بھائی ہوراں نال. اے گاں بھائی ہوراں دیتی سی جی, ساڈے کول ہی سوئی ہے. اللہ پاک ایسی زندگی کرے, اللہ پاک سال لمے کرے. ماشاء اللہ جی چوائی دی ویڈیو لائی ہے, جی سونے دی ویڈیو لائی ہے. کچھ دو سوال کر رہے سن کہ تسی یا حاجی صاحب اور زیادہ تر سوئیاں گاواں لے کے آتے ہیں یا سون والیاں زیادہ لے آتے ہیں؟ سوری سون والیاں. دوستو سوئیاں اس واسطے نہیں لیندے کہ کھگڑیاں بچے لگیاں گاواں, اللہ معاف کرے کہ نہ لئیے کیونکہ نہیں پتہ چلتا. وقتی گاں تو ہوندا ہے ساڈے کول سونیاں تسلی ہوندی, یا تہاڈے کول جا کے سونیاں کہ جی گاں تازی ہے کوئی بچے نہیں لگے. باقی اگا ہوندے نے دوستو نصیب, اللہ پاک سب دے اچھے کرے جی. ماشاء اللہ دوستو ویڈیو لانے ہاں, جانور جب جس وقت پہنچتا ہے ساڈے فارم تے ساڈے کول تا بھی ویڈیو بنتی ہے, جس ٹائم پہنچانے ہاں چھوڑ کے آنے ہاں تا بھی بنتی ہے. ہوں دوستو الحمدللہ جس ٹائم جانور اگلے گھر پہنچ جاتا ہے اتھے دی ویڈیو بنتی ہے, تسلی کرانے اگوں اللہ پاک نصیب کرے جی. اگر ہوں نصیب دوستو ساہ والی چیز نے ساڈے کول ساہ تو نہیں بدے, اگر نصیب ہوتے ہیں دوستو حال دی گرنٹی ہوں وقت دے سودے نے جی. ماشاء اللہ جی سوئی دی ویڈیو لا دیتی ہے ایسے سونے تو پہلے دی, جس ٹائم آئیے گاں وہ بھی لائیے وہ بھی دکھائیے دوستوں نے بھی دکھائیے, ہوں تار بھی دکھا دیتی, تھانے شانے بھی چیک اتنے جا کے بھی چیک کرا دیا دے پاس کرا دیا دے. ان شاء اللہ ہے پاس الحمدللہ. ماشاء اللہ دوستو گاں نے بچھا دیتا ہے, پیارا بچھا دیتا سجری گاں تازی قد بو تہاڈے سامنے سو. اللہ پاک دی زندگی کرے, اللہ پاک دے ساہ لمے کرے دوستو. دوستو جیندے مال کوئی گھاٹا نہیں, اللہ پاک انہاں دے ساہ لمے کرے دوستو. تے بابے ہوراں بدھیا وی دا پوچھ لے تے اے مرضی والے نے بابے وی ساڈے. دوستو کوشش کریا کرو کہ پوچھل نہ بننے جانوراں دے, کہ جانور پھر تنگ ہوندا ہے پھر کوئی وہ مکھی لڑتی ہے جانور تنگ کرتا ہے جی. باقی دوستو انشاءاللہ تواڈے واسطے اچھے تو اچھا جانور لے کے آواں دے, اچھے تو اچھے جانور دی ویڈیو بناواں دے. اپنی پوری کوشش کری جی دوستو اگر نصیب. کوئی دوست کہندے نے کہ جی فضول گلاں نہ کرے ہو, فضول گلاں نہ کریا کرو. دوستو گل تے کوئی فضول نہیں کرتے, کوشش تے بڑی کرنے ہاں جی. تواڈے نال گل بھی نہ کریے تاں وی ناراض رہنا کہ ساڈے نال کوئی گل نہیں کرتے. اگے کئی واری دوست کوئی ناراض رہندے نے. تے باقی ساری ڈیٹیل بھی دسی دی دوستو, اور کچھ جی گل بات رہ جائے تو ایمو واٹس ایپ ہوندا ہے دوستو, نے کال کئی واری رسیو ہو سکدی, میسج کر دیا کرو ریپلے کر دے دا دوستو. تے باقی انشاءاللہ جڑے دوست رابطہ کردے نے آندے نے تاون بھی پورا کری دا, تے انشاءاللہ کردے بھی رہواں دے. تے باقی اللہ پاک خیر کرے دا دوستو, دعا گواں اللہ پاک خیر و عافیت نال انہاں دے جانور انہاں دی امانت انہاں دے گھر پہنچائے. دوسریاں بھی دو گاواں نے وہ بھی لوڈ ہو گئی نے, وہ بھی پہنچ جانیا جی. تو اللہ پاک خیر کرے دا دوستو, خوش رہو جیندے وستے رہو دوستو, دعاواں یاد رکھیو جی, اپنا خیال رکھیو. تو ان شاء اللہ دوستو تہاڈے واسطے اچھے تو اچھے جانور لے آندے رہواں دے. اگلی ویڈیو تک دوستو میں اجازت چاہواں دا. تو اللہ پاک شعیب بھائی تو نصیب کرے, چونی پینی دے جی, چگنی دے جے جی. تو سر بہت شکریہ, خوش رہو جیندے وستے رہو جی. ماشاء اللہ جانور بھی اچھا وے, اللہ تہاڈے نصیب کرے جی. تو جس ٹائم شعیب بھائی پہنچ جائے اپنے تھن شن چیک کر لیو, تسلی کر لیو, اپنی چوائی کر لیو. تو باقی انشاءاللہ جی پھر بھی رابطہ رہے گا تہاڈے نال جی, خوش رہو جی, جیندے وستے رہو جی. فی امان اللہ جی. اگلی ویڈیو تک دوستو اجازت چاہواں گا. ویڈیو تو بہت لمبی ہے, گلیں میری مک گئی نے. ایک نویں ویڈیو آئی تو پھر کریں, آئی صاحب انشاءاللہ تھوڑی بالی گل کریں آخر تے.
ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਆ ਕਰੋ ਭਾਈ ਸਾਹਿਬ ਦੁਆ, ਅਤੇ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਜੀ, ਖੁਸ਼ ਰਹੋ। ਗਰਮ ਕਾਂ ਪਾ ਚਲੋ ਕੋਲ ਚਲੋ।
हेलो हाँ भाई ओ एक रब्ता करते पैन होते लेकिन हम लाते लेकिन आना बात आली मैं हाँ चल कट ले بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک اس گڈی نو اس گڈی دے ڈرائیور نو اس گڈی جڑا مال اینو اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصد تے پہنچائے جناب اسی ایک گائے اسلام آباد رمید خالد صاحب نو بھیج رہے ہاں اللہ پاک انہاں نصیب کرے اللہ پاک چگنی دے نے اللہ پاک اجے سال لمبے کرے اللہ پاک بچن نصیب کرے ਸਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਦੇ 'ਚੋਂ ਨਫੇ ਦੇਣ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਲਓ ਜੀ ਅਸਾਂ ਨੰਬਰ ਤੋਂ ਰੱਖਾ